حضرت سامعین ذاکر ملازم حسین عباس نو، ان کے بعد زوار سفیر عباس ماتمی، ان کے بعد مولانا عابد حسین کانجو، ان کے بعد شہر آل عمران شہنشاہ مصائب جناب ذکی صاحب ممبر پہ پہنچ گیا زیگم عباس ذکی صاحب، گزارش ہے مہربانی کرو سارے اندر پہنچنے کی کوشش کرو۔ ذاکر اگر بیٹا کوئی علاقے کا رہ گیا تو اسے نیاز ضروری دینا ہے، باقی وقت نہیں ہے۔ میں پہلے بھی گزارش کر چکا ہوں، تقریباً 3 سے 6 بجے تک لاہور ذاکرین کی میٹنگ ہے، وہاں پہ جانا بھی ضروری ہے۔ میں گزارش کروں گا جو ذاکر پہنچ سکتے ہیں وہ ضرور جائیں، کیونکہ ولایت پہ کچھ لوگ باتیں کر رہے ہیں اور ذاکرین کو محدود کیا جا رہا ہے کہ ذاکر اپنے علاقے میں محرم پڑے، پابندیاں لگائی جا رہی ہیں ذاکرین پہ، تو اس سلسلے کی وہ میٹنگ ہے، ذاکر ضرور جائیں گے ان شاء اللہ۔ جلدی جلدی ذاکرین کی حاضریاں مکمل ہوتی جائیں گی۔ ذاکر ملازم حسین عباس نو جی، ہو جی بارہ امام چودہ ماسو صدقہ پڑھائی محفوظ دی نوکری بھائی مجاہد حسین دے محنت خرچ خرجات نظر و نیاز پاک بی بی اپنے دربار منظور فرمائی۔ مولا اے صف ماتم مطبول دے پتر دی نصیب ہوئے اور دنیا دے کوئی غم نہ دے۔ اللہم صلی اللہ محمد والم سلوات پڑھو تو اکٹھے ہو کے پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم، سونی سلوات، الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی شفیع الذي قيل في شأنه وما أرسلناك إلا رحمة للعالمين۔ پڑھو سلام بوکا سفر عراق دہے، میرے گل سنے جڑے گئے مولا انہوں نصیب کرے، جڑے نہیں گئے مولا انہوں بہن میرا مندہ گھر بھی کھاوے۔ جی لکھ رہے موقع زبری راک دائے، میں لکھ رہے جنی میری آنکھوں مونی میری آنکھا وط پیانا بہو مشکل سواری راک دائے تے بہو اوکا سواری راک دائے تے بینی دے نا لکھوا نہیں تے نوکر دی بین جواز رے زینب دو سفار ماتم کرو۔ میں بسم اللہ کرا، میں لکھ رہا میں بسم اللہ کرا، تواڈا نو کرا میں نو کرا صدقے میں بسم اللہ کرا او مولا مرغوی کری تے بہو او کا زبری رکھ دے او بھیڑی دے نا لکھوا نہیں تے نوکر دی بھائے جو حاضر زینب تو سفر۔ سنیے میری گل، نوکر دی بہن شاہ جی نوکر دی مولا زندگی کری پاک سین دو بار دا زوار ہے تے نال سید اندا وتی اگلا کہ بہو اوکا
اوقات تا اللہ جاوے کیویں کردا وتے بہو کے سفر کیتے اونی دے جویں علی دیا دیا کیتے رج تے نہیں کیتے بہو اوقا سفری راک دے تے بھیڑی دے نا لکھوانی تے نوکر دی بھین جو آز رہے زینب تو سفر تے شالا فضال دی عمر دراز ہووی اے وطن تیرا کھلانے کیڑا میرا مقصد پورا او نہیں ہوندا وجے شام جی جی بولا زندگی کری میں صدقے جاوا رل گیا دیا دیا جیڑی چادر دیا میں محمد دھی بہو اوکھا راک دے بھیڑی دے نال کھوانی تے نوکر دی بھیڑ جواز رہے زینب تو سفر تے شالا فضل دی عمر دراز ہووی اے وطن تے راز کھلا نہیں کیڑا میرا مقصد پورا نہیں ہوندا پنجے شام جے آن دی معافی ہک بند شاہ جی ہک منٹ منگنا مامل دی اوٹ حسین بادشاہ نے مامل دی اوٹ پکڑی ہے تے بھین نوں ڈٹھا دو پتر نے سنیے میرے دو پتر نے تے چھوٹی جی گڈڑی ہے کئے ویلے اٹھ دیئے کئے ویلے باندھیے وڈا پتر کولا کیا دا اما تھکتا نے پئی او میں صدقے جاواں میرے مولا غازی عباس دی آواز مولا حکم سید دی آواز آئیے گھن ٹیک شبیر کچاوے دی دیکھے سید بھائیڑ نوانا روکے آدا گل قتال میرے تے آئے او میں صدقے جاواں او میں صدقے جاواں گل قتال میرے تے مکوے دی تیرا قدم نام باہر تے جڑا وعدہ نال خدا دے کیتا ہے صدقے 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 ای گالوں دل گھبرا دا کیڑی گل تے تو اپنے دور دی ہو زہرا ہے تینوں ٹرن دا سونیا گلیا کیویں ٹر سے تو ولی دی دی بہت سمے چونکہ وقت بھی نہیں ہے اور حاضری بھی ضروری ہے غلام عباس تک کو جتنے ضروری ذاکر ہیں وہ اپنی حاضری بدل